وشدل، وشدل، ما آتکون۔ واہ، منی دل وش۔ بیا، منی چمانی روک۔ وشدل، ظلم بیت اگر چہ ہمے مسکو ءِ گپ و تران ءِ دیواناں کہ اوگانستان ءِ باروا بئیگ انت، چیزے مگوشین۔ وشدل، تئی چی خیال انت؟ ہو دلوش، بچار ما دوحہ ءِ دیوان ءِ آسر طالب و امریکانی ہمے بیتگ کہ تقریباً یک ماہ و نیم دگہ امریکا وتی مردم درو چہ اوگانستان بکشیت۔ نو اے باز وہد نیست انت، ایشن کہ اے کوشست کنگ انت کہ پہ جاہے برسن۔ بلے وشدل، اے کمبہتیں طالبان کہ وتی وہدا روڈان ءَ ہران ءَ کشت کہ ایشانی ناموس ظاہر انت۔ اے بزگیں اوگان عام مردم روزانہ اداں اوداں 5 و 10 و 20 و 40 کشگ انت۔ اسکول، نادراہجاہ۔ نو اے حکومت ءَ سرکار ءَ ہوار بہ بنت، تو گوشے گڑا پدا ہما طالبانی وہد کیت؟ ہو دلوش، اے بوت کنت۔ بچار، مروچگیں، پہل کن، مروچگیں طالبانی سروکی کہ مسکو شتگ انت، شیخ عبدالحکیم حقانی۔ حقانی یک گروپے کہ گوں طالبان نزدیک و ہور ہواری انت، بلے یک خاصیں گروپے، یعنی ہما سلترین کار و مردم کشی کننت کہ ہنچوش کہ طالبانی اڈ کتہ پاکستان، اے حقانی ہم ہماوانی خاصیں پوجے، پاکستان پوجے گروپ مردم انت۔ آئی ءَ تو بچار مرچی درو اے دگہ مغربی ملکان اخبار ءَ ہمے آتکگ، روتاک ءَ اے واہ کہ گپی ایش انت واجہ عبدالحکیم حقانی ءَ ہما دی صلح اوگانستان ءَ کیت کہ پہکین، بچار دا تاکیدی کرتگ کہ پہکین اوگانان ہما الہی قانون ءَ، خدائی قانون ءَ، ابدی قانون ءَ درست ہوار ببنت، ہما دی صلح بیت۔ بلے وشدل، اے و بالکل دینی گپ و مسئلہ انت۔ ہو دلوش، مسئلہ ہمیش انت۔ آ ملکے کہ انسان و انسانیت و اے دگہ چست و ایرانا یک کمکے کمکے چمشانی کنت کہ دینا گوں سیاست ءَ ہوار مکنت۔ دلوش، تو گندگے، تو گوشگے وت کہ الہی و ابدی، یعنی مردم برو وتی راہا، اگر گوں من نہ شتگے۔ دلوش، خدا وت رحم کن کول بلوچانے۔ بلے دلوش، من شریں بانداتے نگندوں۔ ہنین کہ اے سرکار ہوار نہ انت، اینچک بجن، بجن و بکش، عام گریب مردم، ہمے گریب مردم روڈ سرا کہ تو پرچے اے ملک توکا زند گوازینے۔ وشدل، تو گوشے اے بلوچی شدیگی بزگی چہ کدی شروع بوتگ؟ دلوش، منی زانتے اندازہ و بچہ ایرانی شاہا، شاہ دو بیتگ نا، یکے رضا شاہ ایں کہ پتیں چک محمد رضا انت۔ محمد رضا ءِ وہدا کہ محمد امینی آ سروزیر بیتگ، آ یک گروپے را داتگ بلوچستان ءَ، کشتگ اوداں دزاپ ءَ و آ نو مواد سرا تپاک کرتگ و ہمش انت کہ اے قوم پرستی ادان شر گندگ بیت و باید انت کہ اے نوہین اصلی مواد و مسئلہانی سرا ضرور ضرور دلگوش کنگ بیت کہ یکے چہ ایشان شروع ءَ ما اولی ہمیش انت کہ بلوچ باید شدیگ و بزگ ببیت و لاپسیری مگندیت۔ اگر لاپسیری دیست، گڑا بزان کہ وتی آزاتی رندا بیت۔ ما شما و زانیں کہ شاہا مئے آ کپ بلوچ ہیلی کاپٹر و یہ و آ مہلوک مردم، عام مردم چنت ہزار کشت کہ پاکستان سرکارا کمک بدن۔ دلوش، سیاست ہمش انت۔ یکی اگر نلوٹی بزان دگہ گپے، بلے اگر چمان پچ بکنت، گڑا گندیت و زانت۔ دلوش، بے حال مکن، دراج کش مبیت۔ باندا زندگ بات۔